بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ وري اسان توهان دوستن جي خدمت ۾ هڪ نئين ڏاڍي پياري قصي سان گڏ حاضر ٿيا آهيون. اميد ته اسان جي هيء محنت ثاب پوندي توهان ضرور انجواء ڪندؤ. دوستو هلون ٿا قصي جي طرف. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه هو. بادشاهه کي رب جي قدرت ڪوڙهه جو مرض ٿي پيو، بيماري ٿي پئي ڪوڙهه جي. پراڻي زماني ۾ ڪوڙهه جو مرض ائين سمجهه ڄڻ لاعلاج مرض هوندو هو. بادشاهه جا پنهنجا جيڪي حڪيم طبيب هيا، انهن به وڏا وس ڪيا، پر بادشاهه جي جسم تي ڏينهون ڏينهن زخم وڃن پيا وڌندا، ڦٽ وڃن پيا وڌندا، ايتري قدر جو هاڻي انهن مان ريشو پيو وهي، گند پيو وهي. گند پيو وهي. بادشاهه وڏا وس ڪيا، پر بيماري گهٽجڻ جي بجاء اڃا وڌڻ لڳي. هاڻي ته حالت اچي ايتري پهتي جو هن جا امير، وزير ۽ ٻيا خاص ماڻهو، اهي هن جي ڪچهريء ۾ به ايندا ها ته ائين ڄڻ ويچارا مجبوريء کان ايندا ها، منهن ڍڪي اچي ويهندا ها. جيڪو وقت درٻار ۾ هوندا ها ته نڪ کي ڪپڙو ڏئي بس چوندا ها ته ٽائيم پورو ٿئي ته ڀڄو. ڪجهه ڏينهن کان پوء ته مرض ايترو وڌي ويو جو امير وزير بيوس ٿي درٻار ۾ اچڻ ئي بس ٿي ويا ته نه هاڻي سهپ کان ڳالهه چڙهي وئي آ مطلب درٻار ۾ اچڻ ئي ڇڏي ڏنو. بادشاهه اڪيلو ٿي ويو. بادشاهه وٽ ڪير ڪونه پيو اچي. اميرن وزيرن مان بادشاهه وٽ ڪير ڪونه پيو اچي ايڏي بادشاهه جي بيماري خراب ٿي وئي. بادشاهه پنهنجي مرض کان آجي ٿيڻ لاء ائين سمجهو دنيا اٿلائي وڌي. پر بادشاهه کي شفا نه ٿي. هڪڙي ڏينهن بادشاهه جيئن پريشان غم ۾ ويٺو هو، دل ۾ پئي رب کي ٻاڏائين ته رب سائين يا ته مون کي صحت ڏي يا اهڙن عذابن کان مون کي ماري ڇڏ. هن وٽ هڪڙو چتون هوندو هو. انهي بادشاهه جي جو اها حالت ڏٺي، چتونء جي اکين ۾ پاڻي اچي ويو. بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت، توهان به دعائن ۽ دوائن سان ڪونه گهٽايو آهي. پر بادشاهه جيڪڏهن هن مون کي موڪل ڏئي ته مان هوند جهنگ جر بر ٿر رلي تنهنجي لاء اهڙي ڪا دوا هٿ آڻي ڪيان، دوا هٿ آڻيان، جو مون کي اميد آهي ته توهان جلدي چاق ٿي ويندؤ. بادشاهه چتونء کي چيو ته، مٺو، ٻيا ته سڀ مون کان بيزار ٿي ويا آهن، پر ڪا گهڙي اچي توسان مان پنهنجي دل جو حال اوريندو هوم، ڪير ته ڳالهائڻ وارو ڪونهي، سو سمجهان ٿو تون تون به هينئر مون کان بيزار ٿي پيو آهين. مڙئي اهي بهانا پيو ٿو ڪرين ته جيئن تنهنجي جند ڇڏيان. تون به، توکي به ائين سمجهه ته ڪا برابر، لڪاء نه، توکي به ڄڻ منهن مان ڌپ ٿي اچي. چتونء چيس ته، بادشاهه سلامت، منهنجي پيٽ ۾ تنهنجو نيمڪ پيل آهي. مري مان پوء تنهنجي گهران نڪرندس. مان ته رڳو اهو انهيء جي ڪري چيو جو توهان جي اها حالت ڏسي مان سهي نٿو سگهان. مان انهيء جي ڪري چيو، وڌيڪ توهان جي مرضي. نيٺ بادشاهه چتونء کي ڏني موڪل. بادشاهه اٿيو، پنهنجي هٿن سان هن جي پڃري جو در کوليائين. چتون بادشاهه کان موڪلائي ۽ وٺي اڏاڻو. هڪڙي پاسي ڪيو چتونء منهن. چتون اڏامندو اڏامندو نيٺ هڪڙي ڏينهن هڪڙو جب جبل هجن چوڌاري چتون اچي اتي پهتو. رب جي قدرت اچي ٿو اوچتو مينهن پوي. مينهن به اهڙو پيو جو چتونء جا پر ئي پسي ويا. چتون اڏامي نه پيو سگهي. هيڏي هوڏي نهارڻ لڳو ته هن کي هڪڙو اتي جبل ۾ هڪڙو ٻرڙ ڏسڻ ۾ آيو. وڏو سوراخ ڏسڻ ۾ آيس. چتون لنگهي ويو انهي ۾. اڃا اندر مس ويو ته هڪڙي ڪٻر، مينا، اندر ويٺي انهي هڪل ڪيس ته، اڙي ٻانڀڻ هيڏي نه اچ. منهنجي ڪنواري ڌيء ويٺي آهي. چتون اها ڳالهه ٻڌي مينا کي چيو ته، ٻاهر مينهن پيو ٿو وسي، مان مجبوريء ۾ آيو هان. مان مجبوريء ۾ آيو هان. مون کي اندر اچڻ ڏي. هن چيو ته، نه. چيائين، ڀلا ڪنهن شرط سان مون کي اچڻ ڏيندينء؟ مينا چيس ته، جيڪڏهن منهنجي ڌيء سان شادي ڪرين ته پوء تون ڀلي اچ. چتون دل ۾ چيو ته ڀڻا برسات وارو ٽائيم ته ڪنهن نموني ٽاريان، ڀلا پوء ڏس ڏٺو ويندو. مينا کي چيائين ته مون کي تنهنجو شرط قبول آهي، مون کي رڳو اندر اچڻ ڏي. مينا هن کي اندر وٺي آئي. پنهنجي انهي ٻرڙ ۾ ويهاريائينس. مينا هن کان حال احوال ورتا. چتون هن کي بادشاهه جي بيماري واري ڳالهه ٻڌائي ته مان هڪڙي بادشاهه وٽ آهيان، منهنجو بادشاهه ٿي پيو آهي بيمار، هن کي ڪوڙهه جي بيماري ٿي پئي آهي. وڏا وس ڪيا اٿئين، پر بيماري کٽي ڪانه ٿي، اڃا به وڌي ٿي. ايتري قدر جو هاڻي ڪو بادشاهه وٽ ماڻهو ويهڻ لاء به تيار ناهي. مان جو ڏٺو ته مان سهي نه سگهيس، مان نڪتو هان بادشاهه جي ان بيماريء جو علاج ڳولڻ. مان انهيء لاء هيء تڪليف ڪئي آهي. مينا هن کي چيو ته اسان جا وڏڙا ڳالهه ڪندا ها ته مور وڻ جا گل ڪوڙهه جي بيماريء لاء ائين سمجهه اڪسير آهي ۽ اهو وڻ جيڪو آهي مور وڻ اهو آهي پارس ولايت ۾ اهڙي جاء تي آهي جتي آدم ذات جي وڃڻ جي ڀيڻي ناهي. پر هاڻي تون ائين سمجهه هاڻي تون ٿيء منهنجو ٻچو. تون ڪو خيال نه ڪر مان توکي اهي گل ڪيئن به ڪري آڻي ڏيندس. پارس ولايت ۾ منهنجا عزيز آهن. مان هاڻي به اوڏانهن پئي وڃان، پر مينهن جو اچي پيو، تنهنجي ڪري هتي ترسي پئي آهيان. چتون جو ٻڌو ڏاڍو خوش ٿيو. ڪجهه گهڙي کان پوء نيٺ برسات بس ٿي. چتون ٻاهر نڪتو، پر سڪائڻ لڳو. مينا به چتون جي پٺيان لڳي آئي. چتون کي چيائين ته هاڻي تون پنهنجو پهريون ته پنهنجو واعدو پاڙ. چتون چيس ته مور وڻ جا گل جي مون کي آڻي ڏين ته مان تنهنجي ڌيء سان ضرور شادي ڪندس، نه ته مان وڃين ٿو، ڇو ته مان پنهنجي بادشاهه سان ڪري آيو آهيان انجام، منهنجو بادشاهه بيمار آهي، تون پئي ٿي چئين ته شادي ڪر. جيسين هن جي مرض جو مان علاج هٿ نه ڪندس، تيسين سک سک ٿي مان ڪونه سمهندس. مينا چيس ته ٺيڪ آ. لاچار ڌيء کي به وٺي پاڻ سان گڏ ۽ هن کي چيائين هاڻي تون هتي ويهه، پاڻ پارس ولايت ڏانهن رواني ٿي. چتون اتي انتظار ۾ چتون اتي رهي پيو اڪيلو. نيٺ ڪجهه ڏينهن کان پوء مينا پنهنجي ڌيء سميت موٽي مور وڻ جا گل پٽي آئي. آڻي چتونء جي حوالي ڪيائين. چتونء کي جيئن گل مليا، چتون گل هٿ ڪري نه ڪئي موڪلائڻ جي نه توڪلائڻ جي، يڪدم وٺي اڏاڻو. گل کڻي وٺي ٿو اڏامي. مينا جو ڏٺو ته ڀڻائي چتون ته دغا ڪري ويو، سو ڌيء کي ساڻ ڪري وٺي هن جي پويان اڏاڻي. ڳپل پنڌ هليا، چتون جو پوئتي ڏسي ته هل ڀڻا مينا ۽ هن جي ڌيء پويان اصل رئي آسمان هڪ ڪنديون پيون اچن. اهو ڏسي چتون به وٺي زور سان اڏاڻو. اڏرندو، سهڪندو سهڪندو اچي پنهنجي بادشاهه جي جهوليء ۾ پيو. بادشاهه جو چتونء کي ڏٺو، خوش ٿيو ته ڀڻ چتون موٽي آيو، معنيٰ ڪوڙو واعدو نه ڪيو هئائين. هن کي چيائين ته مٺو هلو کڻي هنيو اٿئي، خير ته آهي؟ چتون چيس ته منهنجي پٺيان اٿئي ٻه بلائون، ڏس ته اچن ئي ٿي پيون. بادشاهه چتونء کي چيو ته تون فڪر نه ڪر، هاڻي تون ڌڙڪو هڻ. چتون بادشاهه کي گل به ڏنا، ٻڌائينس به. بادشاهه چتونء کان مور وڻ جا گل وٺي، نوڪرن کي حڪم ڏنو ته هڪدم گرم پاڻي ڪري، ان ۾ هي گل وجهي مون کي تڙ ڪرايو. نوڪرن حڪم جي تعميل ڪري، مور وڻ جي گلن سان بادشاهه کي ڪرايو غسل. بس غسل ڪرڻ جي دير هئي، جٿي پاڻي پئي پيو، جٿي ڦٽ جيڪو هيو، اهو اتي سڪندو پيو وڃي. بادشاهه جو ڏٺو ته ڦٽ اتي جو اتي سڪندا پيا وڃن ۽ بادشاهه جو سڄو بدن ائين گلاب جي گل جهڙو لال ٿي پيو. بادشاهه رب سائين جا شڪرانا بجا آندا. خوشيء ۾ بادشاهه خوب خيراتون ۽ شادمانا ڪيا. اهي خوشيون شادمانا هليا پئي ته مينا به ڌيء سميت اچي بادشاهه وٽ ٺهڪو ڪيو ۽ بادشاهه کي اچي دانهن ڏني چتونء جي ته چتون مون سان واعدو ڪري ۽ ڀڄي آيو آهي. مان انهيء جي ڪري آئي آهيان ڌيء سميت. بادشاهه چتون ڏي نهاريو. چتون بادشاهه کي چيو ته سائين منهنجا، مان شاديء کان آهيان بيزار. ڇو ته اڄوڪيون زالون سک سان ويهڻ ڪونه ٿيون ڏين. شايد توهان ٻن ڀائرن واري ڳالهه نه ٻڌي آهي. چڱو، اها ڳالهه مان توهان کي رات کڻي ٻڌائيندس، پوء توهان پاڻ امين ٿجو، توهان پاڻ فيصلو ڪجو ته مان شادي ڪيان يا نه ڪيان. بادشاهه سڄي شهر ۾ پڙهو گهمايو ته اڄ رات منهنجو چتون ڳالهه کڻندو، سو سڀ ماڻهو اچن اچي ٻڌن. ماڻهن جو پڙهو ٻڌو سو سج بيٺي سان ڪولين وانگر اچي ڪٺا ٿيا. رات ٿي، هيڏانهن مينا ۽ ان جي ڌيء ويٺيون هجن، بادشاهه تخت تي ويٺو هجي، سامهون چتون هجي. هاڻي چتونء ڳالهه شروع ڪئي. چتونء چيو، بادشاهه سلامت، ڪنهن ڳوٺ ۾ هڪڙا ها ٻه ڀائر، جيڪي جدا جدا شاديون جو ڪين ته هڪڙو هڪڙي شهر ۾، ٻيو ٻئي شهر ۾ وڃي رهيو. پوء انهن ٻنهي ڀائرن مان هڪڙو ڀاء ائين ڄڻ ٿورو سکيو ستابو هو، ٻيو ويچارو ائين غريبڙو هو، لڏيل هيو. پوء لڏيل ڀاء وري مهيني ماسي پنهنجي انهي بيٺل ڀاء وٽ ايندو هو، سکيي ڀاء وٽ ايندو هو. هن کي پنهنجو هيڻو حال اچي ٻڌائيندو هو ته دا وقت ڏاڍو ڏکيو ٿو گذري. پوء هن کي جيڪو سکيو ڀاء هيو، ڪجهه نه ڪجهه ڏيندو هوس ته ڀاء آ، آيو آ، اڙيل آ، ڀاء کي ڏيندو هو. اهڙي طرح سال ٻه هو غريب ڀاء پنهنجي سکي ڀاء کان هر مهيني پيو مدد وٺندو رهيو. آخر هڪ دفعي سکي ڀاء جي گهر واري پنهنجي مڙس کي چيو ته ميان اها ڳالهه سٺي ته ناهي جو تنهنجي ڀاء کڻي لٽ ٻڌي آ. اسان به ته ٻچڙي والهون، پاڻ وٽ آهي ته جڳ وٽ آهي. هن چيو ته نه ڀلا ڪهڙو ڀاء منهنجو ڀاء آ، ڀلا کٽي ڪونه ويندس الله ڏنو آ ته اچي ٿو. پر مائي کي ڳالهه ڪانه وڻي. مهينو پورو ٿيو ته هو غريب ڀاء وري پنهنجي سکي ڀاء وٽ آيو. آيو گهر، ڀاڄائيء سان مليو، ڀاء جي ڪئين پڇا. ڀاڄائيء چيس ته ادا ڀاڻي ته ويو آ ٻاهر، سڀاڻي ايندو. هاڻي ڀاء جو ڪونه هيس ته ڀاء جو گهر هيس، هن چيو ڀلا رات رهان سڀاڻي ايندو. رات رهي پيو اتي. ماني کائي، لت ڏئي سمهي پيو. هن جي ڀاڄائي جيڪا هئي اها ڪا جادو ڄاڻندي هئي. سو هي ويچارو جيئن ستو پيو هو، هيء نڀاڳي به ٿيس، ان مان بيزار ڏٺائين ته هاڻي مڙس به چوڻ نٿو ڪري، سو اهڙو ڪم ڪيائين جو سڳي تي هڪڙو منتر پڙهي، هو جيئن ويچارو ستو پيو هو، اهو کڻي هن جي ڳچيء ۾ ڌاڳو جو ٻڌئين. ڌاڳي ٻڌڻ سان ئي هي ويچارو ڀاڄائيء جي اڳيان ماڻهوء مان ڍڳو ٿي بيهي رهيو. ڍڳو ٿي بيهي رهيو. ڍڳو ٿي بيهي رهيو. صبح ٿيو، هن جو مڙس آيو گهر ته گهر ۾ ڍڳو ٻڌل ڏٺائين. زال کان پڇيائين ته هي ڍڳو ڪنهن جو آ؟ زال چيس ته ڪلهه ڀاڻي آيو هو، هي ڍڳو پاڻ کي وهائڻ لاء ڏئي ويو آ. تنهنجا به ٿورا اٿس، سو هن کي ڪا اک ڪانه ٿي، سو هي ڍڳو ڏئي ويو آ. هن جو ٻڌو ته ڏاڍو خوش ٿيو. زال کي چيائين ته تون اڃا مون کي پنهنجي ڀاء لاء چوندينء، ڏس ته وري به منهنجي ڀاء کي شابس آ، ڀلا جهڙو حال هوس ته ڪيئن ڍڳو ڏئي ويو آ. ٻئي ڏينهن صبح جو هن ڇا ڪيو جو انهي ڍڳي کي وڃي پنهنجي نار ۾ ٻڌئي. نار هوس، انهي نار ۾ وڃي ڍڳي کي ٻڌئين ته هاڻي ڀاء ڏئي ويو آ، نار ۾ ٻڌئي. ڏينهن لڙي تائين هن کي پيو وهائي وهائي وري شام جو گهر ڪاهي ايندو هوس، گاهه جو ڀاڪر هن کي آهر ۾ اڇلائي قلعي سان ٻڌي ڇڏيندو هو. اهڙي طرح ٻه ٽي ڏينهن گذري ويا. هڪڙي ڏينهن اهڙو خدا جو ڪم ٿيو جو جيڪو اهو غريب ڀاء هيو، ڍڳي جي روپ ۾ نار پئي ڪاهيائين. اتان هڪڙي اڄ ڄڃ لنگهي. رستا هوندا هئا معنيٰ کوهن جي حساب سان. سو ڄڃ ڄڃ هجي اها ڄڃ انهي رستي سان خبر هن ته اڳيان کوهه آ، اتان اچي ڄڃ لنگهي. کوهه کي ڏسي ڄڃ پاڻيء جي ارادي سان اتي ترسي پئي. ابا لهو پاڻي ٻاڻي پيئون ساهي پٽي. سڀ ماڻهو واري واري سان اچي اتان پاڻي پيئڻ لڳا. ڪنوار ڏوليء ۾ ويٺي هئي. ائين اوچتو ڪنوار جي نظر پئي ۽ ڪنوار ٽهڪ ڏنو. ڪنوار جو ٽهڪ ڏنو ته ڄاڃي سڀ حيران ٿي ويا. اڙي هي ڇا؟ اچي هن کان پڇ نه، ڏي خبر بڻا ڪنوار کي ته لڄ ٿيندي آهي، حجاب ٿيندو آهي، تون ٽهڪ پئي ٿي ڏين، ڇا ٿيو؟ ڪنوار چين ته اهو ڍڳو جيڪو نار ۾ ٿا ڏسو نه وهي ٿو پيو نه، اهو ڍڳو نه پر اهو ماڻهو اٿو، اهو جادوئن جي زور تي ڍڳو بڻيل اٿو. ڪنوار جو اها ڳالهه ڪئي ته ڄاڃي هن تي پيا کلن. چري ٿي آ چري، هاڻي ڍڳو وري چئي ٿي ته ماڻهو آ. هو جو کلن پيا ته پا ڪنوار نه ڪا ڪئي هم نه ڪا تم، ڏوليء مان لٿي، سڌو ان نار تي آئي، ڍڳي ڍڳو جو وهي پيو، ڍڳي کي بيهاري، ڍڳي جي ڳچيء مان سٽ ڏئي جو سڳو ڇوڙيائين ته ڍڳو سڀني جي سامهون هڪدم ماڻهو ٿي بيهي رهيو. ڍڳي جو ڀاء جيڪو هيو، جيڪو سکيو ڀاء هيو، اهو به اتي بيٺو. انهيء جو ڏٺو ته اهو به پريشان ٿي ويو. انهيء هن ڀاء کي ڏسي حيرت مان چيو ته ادا، اڙي ادو آن! تنهن تي هن غريب ڀاء چيس ادا واهه جو ادي کي ٺاهيو اٿئي. اڙي ادا پوء توسان هي ڪيئن؟ اول کان آخر تائين پنهنجي ڀاڄائيء جي ڳالهه ڪري ٻڌايائين. ڀاڻس جو اها ڳالهه ٻڌي ته هن کي به ڏاڍو ڏک ٿيو ته ڀڻا منهنجي زال ڪيڏي ناجائزي ڪئي آهي. منهنجي ڀاء سان هيئن ڪيو اٿئي. منهنجي ڀاء سان هيئن ڪيو اٿئي. زال تي هن کي ڏاڍي ڪاوڙ آئي. ائين سمجهه زال کان ڄڻ بيزار ٿي پئي رهيو. زال کان بيزار ٿي پئي رهيو. هي جو اهو تماشو هليو پئي ته ڪنوار جو جيڪو مڙس هيو، گهوٽ جيڪو هيو، انهي به اهو سڄو تماشو ڏٺو پئي. اهو به لهي آيو. خبر پيس سو اهو به لهي آيو. اهو به لهي آيو، اهو به لهي آيو. ابا ڏي خبر، هلو هلون. گهوٽ چيو ابا مان نه هلندس. گهوٽ چيو ابا مان نه هلندس. ڇو با نه هلندين؟ چيائين با هيء زال مون کي نه کپي، جيڪا جادو سڃاڻي سگهي ٿي، لاهي به سگهي ٿي، سو مون تي جادو ڪرڻ ۾ ڪا دير ڪندي ڇا؟ مون کي اهڙي زال ئي نه کپي. ٻه ڀائر، هاڻي هڪڙو غريب ڀاء ۽ هو جيڪو شاهوڪار ڀاء، سو اهو به زال کان بيزار ٿيو، چيائين بس ڀيڻا اهڙي زال مون کي کپي ئي نه. اڄ منهنجي ڀاء سان ڪئي اٿئين، سڀاڻي مون سان ڪندي. هي ٻئي ڀائر، ٽيون گهوٽ. ابا هلو ته هتان هلون. ٽنهي اتان کڻي بر منهن ڪيو. ڄڃ وڏيا گهوٽ کي منٿون ڪيون، پر گهوٽ جواب ڏنن، ڄڃ ته ائين وئي هلي. هيڏانهن هي ٽئي، انهن ٽئي کڻي، ٽنهي کڻي بر منهن ڪيو. هلندا وڃن، هلندا وڃن، نيٺ وڃي هڪڙي ٻي بادشاهي ۾ پهتا. اتي پهتا، انهي شهر ۾ وڃي هڪڙي جاء ورتي مسواڙ تي. مسواڙ تي جاء وٺي انهي ۾ رهڻ لڳا. ڏاڍي شرافت سان رهن پيا. پنهنجي ڪم سان ڪم، نه ڪنهن سان ڪا ڊيگهه نه ڇا. ڪجهه ڏينهن ۾ هنن جي شرافت ۽ چڱ مڙسيء جون ڳالهيون سڄي پاڙي کان پاڙي ۾ وري پاڙي مان ائين سمجهه شهر ۾ مشهور ٿي ويون ته يار هي ٽي ڄڻا آهن پر ڏاڍا شريف آهن. هنن جي تعريف بادشاهه جي ڪنن تائين به وڃي پهتي. بادشاهه کي جو خبر پئي ته بادشاهه ماڻهو موڪلي انهن ٽنهي کي پاڻ وٽ گهرايو. بادشاهه چين ته توهان کي نوڪري کپي؟ جي ها سائين، اسان بيروزگار آهيون، نوڪري کپي. بادشاهه هنن کي پنهنجي محل جو چوڪيدار ڪري رکيو. هاڻي هي ٽئي ڀاء ٽئي ڄڻا اتي بادشاهه جي محل تي چوڪي ڏيندا ها. اتي سال کن گذري ويو هنن کي. سال کن گذريو، شرافت سان هلن پيا، ڊيوٽي به پنهنجي ايمانداري سان پيا ڪن. اڳ ئي هنن جي شرافت مشهور هئي. بادشاهه جو هنن جي محنت به ڏٺي ته بادشاهه هنن کي چيو ته ڪي ڪيئن توهان اها هيڏي زندگي آ توهان ڪيئن ائين ڇڙا گذاريندؤ، توهان شادي ڪيو. توهان شادي ڪيو مان توهان جي شادي ڪرايان. هنن بادشاهه جي اها ڳالهه ٻڌي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت اسان شاديء کان بيزار آهيون. انهي جي ڪري ته اسان گهر ڇڏيا آهن. اسان شادي ڪونه ڪنداسين. بادشاهه چين با توهان بيوقوفي ٿا ڪيو. ڊگهي سرڻ آ، ڪنهن ڇا ڏٺو آ ته ڪيتري حياتي آ. ائين اڪيلا ڪونه ٺهندؤ، شادي ڪيو. توهان جي شرافت کي ڏسي مان تڏهن ٿو توهان تي زور رکان ته توهان شادي ڪيو. پوء هٿ هڻندؤ وقت گذري ويندو. بادشاهه جو هنن تي زور رکيو، هاڻي بادشاهه کي ڪهڙو جواب ڏنو. نيٺ بادشاهه وزيرن اميرن کي چئي هن ڳولا ڪرائي هن ٽنهي جي بادشاهه هڪڙي هنڌ شادي ڪرائي. هاڻي شادي ته هنن ڪئي، لاچار پنهنجي زالن سان رهڻ لڳا، معنيٰ دل هنن جي نه مطمئن نه هئي. هاڻي هي اتي شادي ڪري رهن پيا. هاڻي هيڏانهن هلون وري پوئتي، جڏهن ٽنهي ڄڻن برمهو ڪيو، ٽنهي اتان نڪتا نار تان، نئين ڪنوار جيڪا هئي، هاڻي انهي جو ڏٺو ته بڻا منهنجي ڪري، منهنجي هن ڳالهه جي ڪري مون کي مڙس به ڇڏي ويو. وري اها به خبر پيس ته هو به پنهنجي زالن کان بيزار هيا، تڏهن کڻي منهن ڪين، هاڻي ٽئي گڏيا آهن. هن ڄڃ وارن کي چيو ته هاڻي بس مون کي مڙس به ڇڏي ويو ته هاڻي مان توهان سان نه هلندس. آئي انهي ڳوٺ ۾ اچي هن ٻنهي ڀائرن جي زالن جي پڇا ڪئي. ٻنهي ڀائرن جي زالن جي پڇا ڪئي. نيٺ ٻنهي ڀائرن جي زالن کي وڃي هن هٿ ڪيو. ڪنوار هٿ ڪين. پاڻ ۾ صلاح ڪري ۽ مڙسن کي ڳولڻ لاء نڪتيون ته هلو ته مڙسن کي هلي ڳوليون. ٽئي ڄڻيون، هوء گهوٽ کي ڳولي ۽ هو جيڪي ٻه ڀائر آهن اهي پنهنجي زالن کي ڳولي. هاڻي ڪيئن ڳوليائون؟ جادوء جي زور تي ٿيون چئون ڪاري رنگ جون ڪٻريون. جادوء جي زور تي ڪاري رنگ جون ڪٻريون ٿي، ماڻهو ته هاڻي هلندو ته آهستي آهستي آهستي، پکي هلندو ته تڪڙو هلندو. ڪاري رنگ جون ڪٻريون ٿي ٽئي وٺي اڏاڙيون. اڏامنديون اڏامنديون اڏامنديون، نوسينديون نوسينديون تان ته اچي نيٺ انهي شهر ۾ پهتيون، انهي بادشاهي ۾ پهتيون جتي هنن جا مڙس رهن پيا. هڪ ڏينهن اهي ٽئي ڄڻا پنهنجي زالن سان گڏ ويٺا هجن، ويٺا پيا ڪچهري ڪن ته اهي ٽئي ڪٻريون اوچتو اچي انهن جي گهر جي ڀت تي ويٺيون. جيئن پکي اچي ويهندا آهن، گهر جي ڀت تي اچي ويٺيون. ڏسن پيون ته هنن جا مڙس اتي شادي ڪئي اٿن، ٻين زالن سان ويٺا آهن، ڪچهري پيا ٿا ڪن. سو انهن کي ڏسي اهي ٽئي ڪٻريون چيڪون ڪرڻ لڳيون. هي جو چيڪون پيون ڪن ته هنن جون جيڪي پنهنجون زالون هيون، نيون زالون، انهن هنن کي قبرن کي ڏسي پنهنجي مڙسن کي چيو ته اڙي ميان، ڏيو ته خبر توهان کي اڳ ۾ به زالون آهن ڇا؟ توهان جي اڳ ۾ شادي ٿيل هئي ڇا؟ هنن جو ٻڌو ته هي ويچارا ٽئي سمجهي ويا. هنن چيو ته اڳ ته اسان جي شادي ٿيل ڪانهي. نٽائي ويا، چين ته نه اڳ ۾ اسان جي شادي ٿيل ڪانهي. تنهن تي هن نين زالن چين ته هي ڀت تي جيڪي قبريون ويٺيون آهن، اهي جو چون ٿيون ته اهي هن، اهي هن. نيٺ ڳچ ريڙهه پيڙهه کان پوء هنن ويچارن کڻي ڳالهه سچي ڪئي. هنن ويچارن کڻي چيو ته ها برابر اسان جي شادي ٿيل آهي. اسان جي شادي ٿيل آهي. هنن زالن سان ڳالهه ڪئي، مڃن زالن جي ڳالهه. برابر اسان شادي ڪئي سي، رنون اهڙيون هيون اسان انهن جي ڪري جيڪو آهي سو انهن کي ڇڏي هيڏي هليا آياسين. هاڻي وري توهان ٿيون چئو ته اهي ساڳيون هن، هاڻي وري اسان کي اچي ڳولي لڌيون اٿن، هاڻي اسان ڇا ڪيون؟ اها ڳالهه ٻڌي زالن هنن کي چيو ته هاڻي هي هن توهان جون اڳيون زاليون ڪاريون ڪٻريون، ترسو ته توهان کي اسان ئي هٿ ڪري ٿيون ڏيون. تان جي جند ڇڏايون ٿيون انهن مان. هاڻي هيئن ٿا ڪيون، اسان پاڻ کي ٿيون ڪيون ڪمريون ڪٻريون، هو هن ڪاريون، اسان ٿيون چئون ڪمريون. پوء اسان به ڪٻريون ٿي وڃي ٿيون هنن سان وڙهون. پوء قبريون پاڻ ۾ وڙهندي وڙهندي هنن کي کڻي اسان هيٺ اڇلائينديونسين پٽ تي. ڀت تان لاهي پٽ تي وڙهندي وڙهندي ڪرنديونسين پٽ تي. پوء جيئن پٽ تي ڪرن، توهان هيئن ڪجو جو انهن ڪارين قبرين کي لٺيون کڻي بيهجو، پوء ڪارين قبرين کي ماري کڻي ڍير ڪجو، هي مري وينديون، توهان جي جن ڇٽي پوندي، اسان ڏاڍو سڪون سان رهنداسين. هنن چيو صحيح آهي. ائين چئي هي ٽئي ڄڻيون جيڪي هجن، اتي جو اتي ليٽي ليٽي ۽ ڪمريون ڪٻريون ٿي پيون. ڪمريون ڪٻريون ٿي ۽ هو جيڪي ڀت تي ويٺيون هجن، وڃي انهن سان ويٺيون ۽ انهن سان وڙهڻ لڳيون، ڪارين قبرن سان. هنن جي جو پاڻ ۾ ٻنهي قبرن جي ويڙهه ٿي، وڙهندي وڙهندي ڪاريون قبريون ۽ ڪمريون ڪٻريون سڀ اچي هيٺ زمين تي ڪريون، پٽ تي ڪريون. هيڏانهن هي لٺيون کنيون بيٺا ها، زالن جو چيو هن ته لٺيون کنيون بيٺا ها. هاڻي هي اٿي ۽ ان ڪارين قبرن کي مارن پيا. ڪارين قبرن کي مارن پيا ته ٽنهي مان هڪ ٽنهي يارن اتي صلاح ڪئي. انهن چيو، چين ته هاڻي ڪيئن ڪيون؟ ڪهڙن کي ماريون، ڪهڙن کي ڇڏيون؟ جيڪو نئين ڪنوار ڇڏي آيو هو نه، انهي چين ته يار منهنجي ڳالهه ٻڌندؤ؟ جي ها ٻڌاء. چيائين منهنجي ڳالهه ٻڌو، مڃو ته نه ڇڏيو ڪاريون نه ڇڏيو ڪمريون. ٻنهي مان سڻائي ڪانه ٿيندؤ. جي هنن کي ڇڏي آيا هو ته ڀڻا هي به جادو ڄاڻن وٿيون. اڄ هنن کي ماريندؤ، وري هي به جادو ڄاڻن وٿيون، وري هي به ڪيڏي مهل اسان تي جاديون ڪنديون. تنهن جي ڪري واري ۾ آيون اٿو، ڀلو اٿو ته نه ڇڏيو ڪاريون نه ڇڏيو ڪمريون. کڻو لٺيون. ٽنهي با ڇا ڪيو جو کڻي لٺيون ۽ اچي پنهنجي هٿن ۾ لٺيون کڻي، ڏنڊا کڻي، اچي وتن ڇهني قبرن کي. ڇهني قبرن کي، ڪارين کي به ته ڪمرين کي، هڻي ڇهني کي ماري ڪين ڍير. ماري انهن کي ڍير ڪري، پوء چين ته هاڻي وري بادشاهه کي خبر پوندي، بادشاهه شادي ڪرائيندو. بادشاهه شادي ڪرائيندو، تنهن جي ڪري بادشاهه کي بنا ٻڌائڻ جي چين ته هاڻي هتان به هلون ٿا وري ڪنهن ٻئي پاسي. هتان به هلون ٿا ڪنهن ٻئي پاسي. پوء ويچارن انهن ڇهن ئي قبرن کي ماري اتان به کڻي ڪيو منهن ٻئي پاسي. سو بادشاهه سلامت اڄوڪين زالن جا اٿو اهي حال. تنهن جي ڪري مان هرگز شادي ڪونه ڪندس. هاڻي توهان مون کي ٻڌايو ته مان شادي ڪيان؟ چتونء جي ڳالهه ٻڌي بادشاهه مينا ڏي نهاريو ته مينا، چتونء جي ڳالهه ٻڌئي، زالن جا حال اهي آهن، چتون تڏهن شاديء کان پيو ٿو ڊڄي. مينا چيس ته بادشاهه سلامت، توهان شايد سوداگر ۽ هن جي زال وارو قصو نه ٻڌو آهي. برابر مايون اهڙيون آهن، پر توهان سوداگر ۽ ان جي زال وارو قصو نه ٻڌو آهي، جنهن ۾ ڏسو ته زال ڪيڏي وفاداري ڪئي آهي. هاڻي اهو قصو مان توهان کي ٻڌائيندس سڀاڻي رات. پوء توهان پاڻ امين ٿجو. وري سائين بادشاهه اعلان ڪيو ته باڄ رات مينا ڳالهه کڻندي. ٻي رات ٿي، خدا جي خلق اچي مڙي. مينا قصو شروع ڪيو. مينا قصو شروع ڪيو. مينا چيو ته بادشاهه سلامت، هڪڙو هوندو هو سوداگر. هڪڙو هوندو هو سوداگر. انهي کي قدرت اهڙي ته زال ڏني هئي جو ڪنهن بادشاهه جي گهر ۾ به اهڙي سهڻي ۽ سيرت واري عورت ڪانه هئي. مائيء کي جيترو رب حسن ڏنو هو، اوترو ئي مائي کي شرافت هئي. پر هو سوداگر جيڪو هوندو هو، زال جو سهڻي هوندي هيس ته انهي جي ڪري ٿورو شڪي هوندو هو ۽ انهي جي ڪري اهو سوداگر شاديء کان پوء واپار وڙي تي به تمام گهٽ ويندو هو، معنيٰ زال کي اڪيلو ڪونه ڇڏيندو هو. جي ويندو هو ته به جلدي موٽي ايندو هو، ويندو هو ته به جلدي موٽي ايندو هو. زال سمجهي پئي ته هي مون ۾ شڪ ٿو ڪري، تنهن جي ڪري هي واپار وڙي تي به نٿو وڃي، ٻاهر به ايترو نٿو وڃي. زال ته هن سان سهڻي نموني سان هلندي هئي پئي، اعتبار ڏيندي هيس، پر سمجهي پئي ته معنيٰ مڙس مون ۾ شڪ ٿو ڪري، تڏهن مون کي اڪيلو نٿو ڇڏي. هڪڙي دفعي هن جي زال چيس ته ميان مان سڀ سمجهان ٿي، مان سڀ سمجهان ٿي ته تون واپار تي ڇو ڪونه ٿو وڃين؟ ڪيترا ڏينهن ويهي کائينداسين؟ مان سمجهان ٿي تون مون تي مون ۾ شڪ ٿو ڪرين، تنهنجو مون تي اعتبار ناهي. هاڻي هيئن ڪر، مان توکي اڇي رنگ جا ڪپڙا، اڇي رنگ جا ڪپڙا ڌوئي انهن کي پنهنجي پاڪ دامين دامنيء جو ڪلف ڏئي ٿي ڏيان. تون اهي ڪپڙا پائي جيڏي وڻئي تيڏي وڃ. اتي وڃي تون ڪر واپار. منهنجو آ توکي ائين سمجهه چئلينج. ڪٿي به انهن ڪپڙن کي ڪو داغ ٿئي ته سمجهجان ته مان توسان بي وفائي ڪئي آ. ڪپڙا داغ نه ڪندا. ڄئين به اڇا ڪپڙا ٿي. ڪپڙا داغ نه ڪندا. داغ ڪپڙو ڪري انهي ڏينهن سمجهجان ته مان توسان بي وفائي ڪئي آ. تنهن جي ڪري بي بيوقوف نه ٿي. هاڻي مان توکي اهو پلاند به ڏيان ٿي، تون وڃ وڃ واپار وڙو ڪر. ائين هن مڙس کي ڳالهيون ڏيکاري ۽ مڙس کي اڇو وڳو هڪڙو ڏنائين. مڙس کي تيار ڪيائين ته تون هاڻي وڃ واپار تي. سوداگر پئسو ته جام هوس، هن سامان جا ٻيڙا ڀرايا، سفر تي روانو. هڪليندو وڃي، هڪليندو وڃي، نيٺ وڃي هڪڙي بادشاهي ۾ نڪتو. بادشاهي ۾ نڪتو، ٻيڙا هنن بيهاريا اتي. اتي جو هي لٿا ته خبر پين ته اتان جي شهزادي جيڪا آهي، ان جو قانون اهو هيو ته ڪو به ٻاهرين ملڪ جو سوداگر ايندو هو ته شهزادي ان سان ڍاري راند کيڏندي. ڍاري راند کيڏندي. جيڪڏهن اها راند سوداگر کٽي ويو ته هن کي ڪو ٽيڪس يا ڏن يا ڏنڊ وغيره هن کان ڪونه وٺندا ها. نه ته ٻاهرين ملڪ جو جيڪو واپاري ايندو هو ته ان کان هو ڏن وٺندا ها، ٽيڪس وٺندا ها. ته جيڪڏهن سوداگر راند کٽي ويو ته هن کان اهو ڏن نه وٺبو، پر جيڪڏهن سوداگر راند هارائي ويو ته عمر ڀر شهزادي وٽ نظر بند رهندو، هن جا ٻيڙا سامان سميت ضبط ڪبا، هن کي جيل ۾ وجهي ڇڏبو. ٻاهريون ملڪ هو، انهن جي مرضي، انهن جو قانون هو، جيڪو اچي پيو ته اهو انهي قانون کي مڃي پيو. هي جو پهتا ته هنن کي خبر پئي ته هتان جو قانون هي آهي. شهزادي سان ڍاري راند کيڏڻي پوندي. نيٺ هنن جو ٻيڙو به جو اتي پهتو ته شهزادي جا ماڻهو اچي هن وٽ پهتا، بابا هل توکي شهزاديء گهرايو آهي. هي ويچارو به ويو. اتي ويو شهزادي وٽ، شهزادي هن جي سامهون ڍاري راند شروع ڪئي. ڍاري راند هلي پر سوداگر راند هارائي ويو. سوداگر جو راند هارائي خبر هيس شرط جي. شهزادي پنهنجي ٻانهي کي حڪم ڏنو ته سوداگر کي وٺو. اونداهي ڪوٺيء ۾ وڃي ڪيس بند. نوڪرن کي چيو ته هن جا ٻاهر جيڪي ٻيڙا بيٺا آهن، اهي سڀ سامان سميت ضبط ڪيو. حڪم مليو، سوداگر ويچاري کي وٺي وڃي هڪڙي اونداهي ڪوٺي هئي، ان ۾ ڪينس بند. هن جو جيڪو سامان هيو ٻيڙن سميت، اهو سڀ سڄو ضبط ٿيو. ٻه ٽي ڏينهن گذريا ته انهي ساڳيء شهزاديء وٽ هڪڙو چاڪي آيو ته مون کي هڪڙو تو وٽ ايندا آهن خبر سڄي ملڪ ۾ خبر هئي ته ٻاهريان سوداگر اچن ٿا ۽ تقريبن هارائن ٿا پوء شهزادي انهن کي قيد ڪري ٿي ڇڏي سو ان چاڪيء چيس مون کي هڪڙو ماڻهو کپي ٻانهو کپي ڪم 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 جي لاء مون کي هڪڙو ماڻهو کپي پئسن تي. چاڪيء کي وٺي آ ان ڪوٺيء ۾ جتي ماڻهو واڙيل هيا. هي سوداگر به اتي واڙيل هيو، ٻيا به اتي واڙيل ها. هي تازو تازو واڙيل هو، ٻيا ويچارا چڱي ٽائيم جا واڙيل ها ته اهي بک ڏک تي ڪمزور ٿي ويا ها. هي تازو جو هيو ته ڄڻ سگهو متارو هيو. چاڪي جي نظر جيئن هن سوداگر تي پئي، چيائين ته مون کي هي کپي. ابا گهڻا پئسا؟ مثال هيترا پئسا. سوداگر کي هن خريد ڪيو. سوداگر کي اهو چاڪي وٺي اچي پنهنجي گهاڻي تي بيهاريائينس. گهاڻي ۾ ٻڌائينس، گهاڻي ۾ جوٽيائينس. هاڻي گهاڻو وهائيندو هو. گهاڻو وهائيندو هو. ڏينهن رات پيو گهاڻو وهائي، ڏينهن رات پيو گهاڻو وهائي. ڪجهه ڏينهن هن کي اتي گهاڻو وهائيندي گذريا. ان ملڪ جو جيڪو بادشاهه هو، اهو روز اتان لنگهندو هو، ان گهاڻي کان. اهو ان گهاڻي کان روز لنگهندو هو. ائين بادشاهه نوٽ ڪيو ته مون کي چڱا ڏينهن ٿيا آهن، مان هتان ٽپان ٿو پيو. هي گهاڻو جيڪو پيو ٿو اهو مزور وهائي، جيڪو مزور اهو گهاڻو پيو ٿو وهائي، نه ته ڪم ته گهاڻي جو آ، گدلو ڪم آ، پر هن کي اڇا ڪپڙا آهن ۽ ڪپڙو ميرو نٿو ٿئي. مزور ٿي ۽ اڇا ڪپڙا. هاڻي روز ته ڪونه ڪپڙا مٽيندو هوندو. ڇا سبب آ جو هن جا ڪپڙا اڇا آهن جو ڪپڙو ميرو نٿو ٿئي. بادشاهه اها شيء ڄڻ نوٽ ڪئي ته مون کي چڱا ڏينهن ٿيا آهن جو مان هن کي گهاڻي ۾ اتي ڏسان ٿو پر هن جا ڪپڙا اڇا آهن، ڪپڙن تي ڪو داغ ڪونهي، ڪپڙا هن جا ميرا ناهن. جي ائين آ ته ضرور ان ۾ ڪو سبب هوندو ته ههڙو سخت گدلو ڪم ان ۾ لٽا اڇا ڪيئن رهندا؟ ڪو ته سبب هوندو، اڇا لٽا ڪيئن هوندا؟ هن ڇا ڪيو جو هڪڙي ڌوتي کي گهرايائين، انهي کي چيائين ته فلاڻي گهاڻي تي هڪڙو ماڻهو آ، مان ڏٺو آ ته انهي جا سدائين ڪپڙا اڇا آهن، نه ته ههڙو ڪم ان ۾ ڪپڙا اڇا ڪيئن هوندا؟ سو تون وڃي ان جو ڪو اوڳر لهي آ ته ان جو سبب ڪهڙو آ؟ ان جو سبب ڪهڙو آهي؟ ڌوتي بادشاهه جي ڳالهه ٻڌي هڪدم ٿي اوڏهه رواني. آئي سوداگر وٽ، سوداگر سان ائين اوڀاريون لهواريون ڳالهيون ڪري نيٺ آئي پنهنجي مطلب تي. ابا ڏي ته خبر، تنهنجو ڪم ههڙو ڪنو، تنهنجا ڪپڙا سدائين اڇا، ڇا سبب آ؟ روز ته ڪونه ڌوئندو هوندين يا تون ملازم ماڻهو آن تون روز ته ڪونه مٽيندو هوندين. سوداگر به هن جي فريب ۾ اچي هن سان اول کان آخر تائين پنهنجي زال جي ڳالهه ڪري ٻڌائينس ته چئين ٻيو ڪو به چڪر ڪونهي ڪو هي منهنجي زال مون کي ڏنا آهن اهڙي حساب ۾ ڪپڙا جو مان زال کي ڇڏي ڪونه پيو سگهان پوء زال مون کي ڏنا ته هي جنهن ڏينهن به ڪپڙن تي داغ ٿئي ته سمجهجان ته مان توسان دغا ڪئي آهي انهي جي ڪري هي اڇا آهن معنيٰ اڄ ڏينهن تائين منهنجي زال مون سان دغا نه ڪئي آهي ڪپڙا اڇا آهن ڪپڙن تي منهنجن تي داغ ان ڏينهن ٿيندو جنهن ڏينهن منهنجي زال مون سان دغا ڪندي. منهنجي اڇن ڪپڙن هجڻ جو سبب اهو. ڌوتي جو اها ڳالهه ٻڌي، ڌوتي سڌي آئي بادشاهه وٽ. اچي بادشاهه کي ٻڌائين ته بادشاهه سلامت هن ۾ چڪر ئي ڪو ٻيو اٿئي. چڪر ڪهڙو آ اهو ٻڌائين ته هن جا ڪپڙا انهيء جي ڪري اڇا آهن جو هن جي زال هن سان وفادار آ. هن جي زال جو هن کي چئلينج آ ته جنهن ڏينهن دغا ڪئي مين انهي ڏينهن ڪپڙن کي داغ ٿيندي. هن جي ڪپڙن کي داغ بادشاهه سلامت تڏهن نٿو ٿئي. بادشاهه جو ٻڌو ته بادشاهه جا به ڪن کڙا ٿي ويا ته اهڙيون زالون به آهن ۽ اهڙيون زالون سو به ههڙن غريبن کي اهي ته جيڪر مون وٽ هجن. بادشاهه ڌوتي کي چيو ته هاڻي توکي مان اڃا وڌيڪ انعام ڏيندس. مون کي مهيني جي اندر اها عورت مون وٽ اچي پيش ڪر. اها عورت مون کي هٿ ڪري آڻي ڏي. انهي جي زال جيڪو انعام چوندينء مان انعام ڏيندس. ڌوتي کي سامان جا ٻيڙا ڀرايا ڀرائي ڏنا بادشاهه واپار جي بهاني سان ڌوتي ٿي اوڏهه رواني. ڪجهه ڏينهن کان پوء اها ڌوتي اچي ان سوداگر جي ملڪ ۾ پهتي، جنهن ملڪ ۾ هي سوداگر رهندو هو، جتي هن جي مائي رهي پئي. ڌوتي اچي اتي پهتي. پڇا ڳاڇا ڪندي ڌوتي ته هئي، نيٺ وڃي سوداگر جو گهر هٿ ڪيائين. آئي سوداگر جي گهر، نيٺ اچي ان زال کي به هٿ ڪيائين. ملي هن سان. هن کي چئين ته امان، تنهنجو مڙس جيڪو سوداگر آ، اهو اسان جي بادشاهيء ۾ اتي شهزادي آ، ان سان ڍاري راند ڪري، ڍاري راند ڪندي راند هارائي اٿئين ۽ پوء شهزاديء جو شرط هيو، انهي موجب هي ٿي آ، تنهنجو مڙس اتي قيد ٿي ويو آ. تنهنجو مڙس اتي قيد ٿي ويو آ، هاڻي هڪڙو چاڪي آ، انهي وٽ گهاڻو وهائيندو آ تنهنجو مڙس. سو مون کي انهي ڏينهن ملي ويو. مان ويٺي مانس ائين ڳالهين ڪندي ڪندي ائين ڳالهه ڪڍيائين. مون کي موڪليو اٿئين ته هيء منهنجي خبر وڃي منهنجي زال کي ٻڌاء ۽ انهي کي هيڏي وٺي اچ. سو مان مان انهي جي ڪري آئي هان. تنهنجو مڙس ڏاڍي تڪليف ۾ آ، مان انهي جي ڪري آئي هان، تنهنجي مڙس توکي گهرايو. سوداگر جي زال اڳ ئي مڙس جا سوما سجهنس پيا. معنيٰ سوچي سوچي ڪم ڪار ڪندي هئي، معنيٰ سياڻي هئي. هن کي ٿورو شڪ پيو ته هن ۾ ڪو ضرور ڊوهه آهي. ڳالهه دل ۾ سانڍي ڌوتي کي چئي ته هاڻي هيئن ڪر، سڀاڻي وڏي اسر جو نوڪر چاڪر جيڪي پاڻ سان گڏ آندا اٿئي اهي سڀ وٺي اچجان ته منهنجو سامان جيڪو آهي اهو به کڻن، هلي ٻيڙن ۾ وجهن ته پوء هليا هلون. ڌوتي کي هن ائين چيو ته ڌوتي ڏاڍي خوش ٿي ته هاڻي منهنجو ڪم ٿي ويو، قابو ٿي وئي، منهنجي ڳالهين ۾ اچي وئي. ڌوتي هن کان موڪلائي وئي هلي، چيائينس هاڻي سڀاڻي اچجان. سوداگر جي زال اهڙو ڪم ڪيو، هن کي شڪ پئجي ويو. پئسي واري ته هئي، نوڪر چاڪر هيس. هن پنهنجا ماڻهو جيڪي هيس نوڪر چاڪر انهن کي اندر ويهاري ڇڏي. جيڪي هن جا نوڪر چاڪر هيا انهن کي اندر ويهاري ڇڏي سمجهائي ڇڏيائين. ابا اڃا پرهه مس ڦٽي ته ڌوتي پنهنجا جيڪي نوڪر چاڪر هيس انهن سان گڏ اچي اتي پهتي. پر جيئن سوداگر جي گهر ۾ اڃا اندر داخل مس ٿي ته هن جا ماڻهو جيڪي اتي اندر ويٺا ها لڪائي ويهاريا هئائين اهي ماڻهو هنن جي مٿان ائين اوچتو چڙهي آيا. اوچتو چڙهي آيا، کڻي هنن کي ڪين قابو، سڀني کي پورو ڪري وڌن پيتين ۾. پيتين ۾ وجهي ۽ کڻي درياء ۾ هنن کي اڇلائي. ماڻهو هن جا سڀ ڪري ڇڏين پورا. هاڻي هن کي خبر پئي ته ڪهڙي ملڪ ۾ آ. سوداگر جي زال ڇا ڪيو جو مرداڻو لباس پاتائين. مرداڻو لباس پائي ٻاهر آئي، ٻڌايوس ڌوتيء ته منهنجا ٻيڙا بيٺا آهن. ڌوتيء جا ٻيڙا بيٺا ها، اچي ڌوتي جي ٻيڙن تي سوار ٿي. ٻيڙن کي هاڪاري ۽ هلي. نيٺ ٿورن گهڻن ڏينهن کان پوء اچي انهي بادشاهي ۾ پهتي، جتي هن جو مڙس قابو ٿيل هو، گرفتار ٿيل هو. لٿي. هن پهريون ته جاء وتي مسواڙ تي ته پهريون ته واهه سوا لهان ته چڪر ڇا آهي؟ چڪر ڇا آهي؟ شهر مان هن پڇا ڳاڇا ڪئي ته ڀلا شهزادي جو اهو اهڙو شرط رکيو آهي ته انهي شرط ۾ آهي ڇا؟ ٻيا به ته ماڻهو ڍاري راند کيڏندا آهن، ڪهڙو چڪر آهي جو ڪو به هن کان نٿو کٽي، هيء هارائي کٽي ٿي وڃي. ماڻهن هن کي ٻڌايو ته شهزادي ڇا ڪندي آهي جو ڍاري راند ڪرڻ مهل هڪڙو ڏيئو ٻاريندي آهي. ڏيئو ٻاري انهي جي سوجهري تي ڪندي آهي راند. ڏيئو ٻرندو آهي انهي جي سوجهري تي، انهي جي روشنيء تي راند ڪندي آهي. سوداگرند. سوداگر جي زال عجب ۾ پئجي وئي ته شهزادي آخر ڏيئو ڇو ٿي ٻاري؟ ڏيئو ٻاري پوء ڇو ٿي راند ڪري؟ ڀلا ان ڀلو آ ته ڏينهن جو راند ڪري، نه ته ڀلا باهه جو ڪو ٻڀڙ هجي انهي تي ٿئي، ڪو شمعدان هجي، نه راند ڪبي ته پر صرف رڳو ڏيئو ٻاري انهي جي سوجهري تي ڪبي ۽ انهي جي ڪري سدائين کٽي به ٿي. ضرور انهي ڏيئي ۾ ڪو چڪر آ، ان تي ئي ڪو راز رکيل آ. نيٺ هن پڇائون ڪيون. پڇا ڪندي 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 هيء سمجهي وئي ته اصل ڳالهه اها آهي ته شهزادي وٽ هڪڙا هوندا ها ٻه ڪوئا پاليل. شهزاديء وٽ ها ٻه ڪوئا، اهي هن جا پاليل ها، سيکاريل ها. پوء جيڏي مهل به هوء راند ڪندي هئي ته هوء پنهنجي ٻنهي ڪوئن کي ڇا ڪندي هئي جو هڪڙو ڪوئو هڪڙي بغل ۾ لڪائيندي هئي، ٻيو ڪوئو هڪ ٻئي بغل ۾ لڪائيندي هئي. پوء کيڏندي هئي راند. هاڻي جي سامهون واري سوداگر جو پوندو هو ڇڪو ته شهزادي هڪڙي ڪوئي کي ڇڏيندي هئي جيڪو وڃي ڏيئو وسائيندو هو ۽ ٻيو ڪو جيڪو هيو اهو ڊوڙي وڃي ڇڪي کي ڦيرائي ڇڪي مان چؤنڪو يا ٻيو انگ ڪري ڇڏيندو هو. جيستائين ڏيئو ٻري، ڏسن ته ڀا ڇڪو ڪونهي ٻيو انگ آ. اهڙي نموني شهزادي سوداگرن جون بس ائين سمجهه ڄڻ چتيون لاهي ڇڏيون. کٽي اهو پئي ٺڳيء ۾ ۽ ڪير سمجهي ڪونه پيو. هاڻي جڏهن هن کي اها خبر پئي ته سڄو راز انهي ۾ آ، شهزادي اٽڪل سان ٿي ماڻهن سان راند کٽي. هن ڇا ڪيو جو ٻليء جا هڪ ٻه پلونگڙا هٿ ڪيائين، ٻچڙا ٻليء جا. ٻه ٽي ڏينهن انهن کي پاڻ سان گڏ هيرايائين، ٻليء جي ٻچڙن کي. پوء دستور موجب هيء به وئي شهزاديء وٽ ڌاري راند کيڏڻ. ٻاهرين ملڪ جو سوداگر ٿي جو آئي هئي ته هن کي به راند کيڏڻي هئي. آئي ڍاري راند کيڏڻ. ويٺي راند هلي. راند ڪندي ڪندي هن ڏٺو جڏهن هن جو سوداگر جي زال جو ڇڪو پيو. جيئن ڇڪو پيو ته هن کي خبر هئي. هن ڏٺو ته شهزادي هيئن ٿورو بغل ڍرو ڪيو. بغل ڍرو ڪيائين. ٻيو بغل به ڍرو ڪيائين ۽ هن پنهنجي ڪوئن کي ڇڏيو. هن جيئن ڇڏيو ته هن کي خبر هئي. هوڏانهن هن جيئن ڪوئن کي ڇڏيو ته سوداگر جي زال به هيڏانهن ٻليء جي ٻچڙن کي کڻي ڇڏيو. جيئن ڪوئا ٻاهر نڪتا ته ٻليء جي ٻچڙن جو ڪوئن کي ڏٺو سو جهٽ هڻي وڃي ڪوئن کي ڪين قابو. ڪوئن کي قابو ڪين. هاڻي ڪوئا هوڏي ويا ئي ڪونه جو ڏيئو ڪيرائين ۽ ٻيو ڪو ويو ئي ڪونه جيڪو ڇڪي کي ڦيرائي ٻيو انگ ڪري. شهزادي راند هارائي وئي. ڇڪو پئجي ويو، شهزادي راند هارائي وئي. شهزادي راند جو هارائي وئي. هاڻي سوداگر جي زال شهزادي کي چيو ته جيڪي به تو وٽ سوداگر قيد هن، ڇو جو هي آئي هئي پنهنجي مڙس کي ڳولڻ، چيائين جيڪي به تو وٽ سوداگر قيد هن، هاڻي انهن کي آزاد ڪر. هيستائين تو ظلم ڪيا آهن، ماڻهن سان ٺڳي تو ڪئي آهي، بيگناهه ماڻهو تو ڦاسايا آهن، انهن جون ملڪيتون ضبط ڪيون ٿي، انهن کي ائين سمجهه ته عمر قيد ڏئي ڇڏي ٿي. هاڻي پهريون ته اهو ڪم ڪر ته سڀني کي آزاد ڪر. شهزادي چيس ته هاڻي ائين سمجهه هن مهل جيڪي به مان قيد ڪيا آهن اهي سڀ تنهنجي حوالي آهن. اهي سڀ تنهنجي حوالي آهن، تون هاڻي انهن جو مالڪ آهين. جيئن تون انهن جو فيصلو ڪرين، تون وس وارو. سوداگر جي زال اٿي سو جيڪي ڪمرا هيا سڀ ڪمرا کولي ماڻهو جيڪي ويچارا واڙيل هيا انهن سڀني کي آزاد ڪري ملڪيت هن جي جام هئي انهي مان هر هڪ کي اچڻ وڃڻ جي لاء خرچ پکي جي لاء به ڏنائين سڀني کي اجازت ڏني بابا توهان پنهنجي ملڪ وڃو. پنهنجو مڙس اتي ڪونه هوس. ڌوتيء هن کي ٻڌايو ته اهو اٿئي چاڪيء وٽ، گهاڻو گهاڻو پيو ٿو وهي. نيٺ نڪتي ٻاهر آئي، انهي ڏس پتن تي ڏسي ته برابر هن جو مڙس آ، جيڪو گهاڻو گهاڻي ۾ وهي ٿو پيو. اچي پنهنجي مڙس کي به انهي چاڪيء کان آزاد ڪرايائين، انهي کي ڏنائين پئسا، ڇو جو انهي هن کي خريد ڪيو هو. انهي کان آزاد ڪرايائينس مڙس کي. مڙس کي به آزاد ڪرايائين. چاڪي کي پئسا ڏئي مڙس کي آزاد ڪرايائين. مڙس کي آزاد ڪرائي پوء جيڪو ان جا شهزاديء ماڻهن کان ڦريو لٽيو هيو، جيڪو ڦريو لٽيو هو يا جيڪو هن سوداگر جو پنهنجو مال هيو، هي سڀ مال جا ٻيڙا ڀرائي مڙس کي وٺي پنهنجي ملڪ ڏي موٽي آئي. نيٺ ڪجهه ڏينهن جي سفر کان پوء اچي پنهنجي ملڪ پهتا. هاڻي هن مينا اها ڳالهه ڪري ۽ بادشاهه کي چئين ته بادشاهه سلامت! جي هن ٻن ڀائر هن ٻن ڀائرن ۽ گهوٽ جون ٽي زالون ڪٻريون جيڪي هيون، جي اهڙيون عورتون آهن ته هيئن سوداگر جي زال جهڙيون به عورتون آهن، جيڪي پنهنجو سر سهائي ۽ مڙسن سان وفاداري ڪن ٿيون، مڙسن جي جان بچائن ٿيون. ائين سمجهه مڙسن کي نيون حياتيون ٿيون ڏين. بادشاهه مينا جي ڳالهه ٻڌي چتونء ڏي نهاريو. چتون، يار هيء ڳالهه ته وري ٻي ٿي ڪري. برابر ائين ڪونهي، هوڙهيون جي عورتون آهن ته ههڙيون عورتون به آهن. پر چتون ڏسو ته سائين وئون پيو وڃي. چتون چئي بادشاهه سلامت ڇا به چئه پر شادي مان ڪونه ڪندس. بادشاهه سلامت ڇا به چئه پر شادي مان ڪونه ڪندس. نيٺ بادشاهه مينا کي چيو ته مائي مينا! تنهنجو مون تي برابر احسان آ، جو مان لاعلاج بيماري هئي، تون وڃي انهي وڻ جا پن آندا، جن سان مان غسل ڪيو ۽ مان صحتياب ٿيس. سو تنهنجو برابر مون تي احسان آ، جيڪو مان لاهي نٿو سگهان. جيڪو مان لاهي نٿو سگهان. پر هاڻي هيء جيڪو تو ڳالهه ڪئي آ، سو هاڻي چتونء لاء به مان ڇا ڪيان؟ چتونء کي چوان ٿو تنهنجي سامهون پر چتون مڃي ڪونه ٿو. هاڻي زور جي ميندي ته تون به ڄاڻين ٿي ته لڳندي ڪانه. لڳندي ته جٽراء به ڪانه ڪندي. هاڻي مان ڇا ڪيان؟ تنهنجو مون تي ٿورو آهي اهو مان به سمجهان ٿو. هاڻي جيڪڏهن چتون تنهنجي ڌيء سان شادي نٿو ڪري ته تون پنهنجي ڌيء سميت مون وٽ ويهه. جيڪا مون کان خدمت پڄندي مان تان ٻنهي ماء ڌيئن جي خدمت ڪندس. من رهندي رهندي چتونء جي به ڪڏهن دل وري پئي، کڻي تنهنجي ڪارڙي ڪلوٺڙي منهن ملوڪڙي ڌيء کي کڻي پنهنجو ڪري. ڪڏهن ڪڏهن هڪڙو هن جو خيال مٽ ٿئي ۽ تنهنجي هن ڪارڙي ڌيء کي کڻي پنهنجو ڪري. هن جو ائين چيو ته مينا ڪاوڙ ۾ تپي باهه ٿي وئي ۽ ڌيء کي کنڀڙ کان وٺي ۽ اڏاڻي جيڏانهن جي هئي تيڏانهن هلي وئي. پوء بادشاهه سلامت پنهنجي چتونء سان گڏ پنهنجي راڄ ڀاڳ سان گهڻو گهڻو تمام گهڻو خوش گذارڻ لڳو.